هي سڄو جيڪو اياز خان هي سڄو پاڙو منهنجو وونٽر ٿي هي وونٽ مون کي ڏيندا آهن. کٽي وئين. ها ها نه بس هي بابا لکيل پڙهيل سلجهيل ماڻهو ٿورو دروازي سائين السلام عليڪم. وعليڪم السلام. بسم الله خوش آهيو. اچو هيٺ ٿورو ائين بيهو. توهان کي خبر آهي ته بلديا جي اليڪشن ٿئي پئي. نه سر خبر ته ناهي. اڇا نه اٿو خبر. هاڻي جيڪو 2022 جي جيڪي اليڪشن ٿئي پئي. اڇا ڪير ٿو ڪرائي؟ اليڪشن ڪرائي ٿي. Election commission. ها پوء سائين اها اليڪشن ٿئي پئي پوء ان جي لاء بس توهان ڏي سيڙجي آياسي. ڪاٿي ٿي ٿئي؟ نه نه اليڪشن هتي نه ٿي ٿئي هتي نه اليڪشن جو هاڻ ٽائيم اچڻ وارو آهي اهو ڪجهه ڏينهن ۾ ورڪ به ٿيندي ها ته توهان جو ذهن ٺاهي ڇڏيان ڇو ته ٻيا به ماڻهو توهان ڏي اچن ٿا اسان به توهان ڏي جيئن آيا آهيون صرف توهان جي ڪري ان ڪري آيا خوش مان ته اسان کي پنهنجو قيمتي وونٽ ڏيو ڇڏيو ٻليون هي the ڪيٽ هي ساسي صاحب آهن پوء هڪڙو ٻلو آهي هڪڙي ٻلي آهي ها ڇڏيو انهن کي ڌوڙ وجهو توهان هيڏي توجه ڏيو ته مون کي پنهنجو توهان وونٽ ڏيو اهو. توهان کي ووٽ ڏيان پنهنجو؟ ها توهان پنهنجو وونٽ مان کي ڏجو بلدياتي اليڪشن. اليڪشن ۾ توهان بيٺا آهيو؟ ها چيئرمين جي لاء. چيئرمين جي. ها ها چيئرمين جي لاء ٿيو. لوسي چيئرمين. نه U C U C U ۽ C union U C chairman ship جي لاء توهان معنيٰ لوسي چيئرمين اٿيا آهيو. ها جي ان جي لاء اٿيا آهيون بس هاڻي وڌيڪ نه چورائجو بس ووٽ ڏجو توهان وري انشاء الله توهان سان گڏ توهان کي ووٽ ڏينداسين بلڪل توهان اٿيا آهيو نه نه هي نه اٿيو هي سائين منهنجو ووٽر آهي لڳي ته هي ٿو اميدوار نه نه مان آهيان مان آهيان توهان لڳو نه ٿا نه نه هي لڳو صحيح آهي صحيح آهي اوڪي ها بس گاڏي ۾ آياسين تڏهن ووٽ مون کي ڏجو بس توهان جي وڏي مهرباني توهان چيئرمين ٿيندو چيئرمين لاء اٿيا چيئرمين جي اسپيلنگ ڇا آهي ووٽ ڏجو ور ور توهان کي ٻڌائينداسين چيئرمين جي اسپيشل ٻڌائينداسين هالي ٿورو خفا لڳو پيو آهي ڀڄ ڀڄ ڊڪ ۾ لڳا پيا آهيون چيئرمين جو توهان ٿيو ٿا ته معنيٰ چيئرمين کي سنڌيء ۾ ڇا چئبو آهي چيئرمين کي جاٿي ماڻهو ويهي چيئر تي چيئرمين چيئر تي ماڻهو ويهي چيئر مينز ڪرسي ها مين معنيٰ ماڻهو ها ماڻهو ڪرسيء تي ويهي چيئرمين ڪرسيء وارو ماڻهو ڪرسي وارو ماڻهو اڇا ائين ته چار ڪرسيون ته مون وٽ به آهن نه نه اهي نه آهن اصل ۾ ڇا بس گهڻو نه ڪيو نه بس اڇا ها چيئرمين جي اليڪشن اليڪشن ۾ اٿيا آهيو جي انتخابي نشان ڇا آهي توهان جو ها ويري گڊ منهنجو آهي ڪتو ڪتو توهان وٽ ڪتو آهي توهان جو ڪتو به اٿيو آهي اليڪشن ۾ نه نه مان جو انتخابي جيڪو نشان هوندو اهو آهي ڪتو توهان جو انتخابي نشان ڪتو آهي يا ڪتي جو انتخابي نشان توهان آهيو؟ معنيٰ ووٽ جي هر ڪنهن ماڻهو جو پنهنجو نشان هوندو آهي نه ڪنهن جو ڪهڙو نشان ڪنهن جو ڪهڙو منهنجو نشان آهي ڪتو هر جڳهه تي توهان کي نظر ايندو ها بلڪل پاڙي ۾ به گهڻا آهن هتي به بس جاتي ڪاٿي توهان کي نظر ايندو اهو منهنجو آهي ڪتي کي ووٽ ڏينداسين باقاعده وڏي مهرباني معنيٰ ٺپو ڪتي تي هڻڻو ڪتي تي ٺپو هڻڻو اڇا ٺپو ڪاٿو ملندو اهو ٺپو اهو اتي وڃي جيئن اندر ويندؤ توهان کي نالو ڏيندا پوء اندر وڃي ڪري اندر ڪنڊ ۾ بيهندؤ توهان کي هڪڙو ماحول ٺاهي پوء اتي پيپر به پيو هوندو ان تي سڀ نشان لکيل هوندا بيلٽ پيپر ها ان تي نشان پيو ان تي ٺپو پيو هوندو ان تي کڻي چيو جاٿي ڏسو ڪتو اتي مون کي ڪتي جي سامهون توهان جو فوٽو به هوندو نه مون نشان ئي منهنجو آ نه توهان جو نشان مليل آ ها منهنجو فوٽو نه هوندو اڇا ها مان ۽ هو هڪ ئي آهيون ڪتو توهان ڳالهه ساڳي ها ڇو ته نشان منهنجو آ نه نشان ته ڪتو پيارو به هوندو توهان کي ها ها ان کي ڏيندؤ بس اها توهان جي مهرباني ٿيندي اڇا ڪتي کي انگريزي ۾ ڇا چئبو ڪتي کي چونداسين ٻڌائينداسين اتي لکيل هوندو ته مون پڇا ڪري ٻڌائيندومانو الائي سنڌيء ۾ لکيل هوندو. ڪتو ڪهڙي ڪاف سان ايندو آهي؟ ڪاف ڪتي سان ايندو آهي؟ ڪاف قلم سان ايندو آهي، ڪاف قلم سان ايندو آهي. ها ويٺو اٿو هيئن پڇ ڪڍي ويٺو هوندو اهو مان آهيان. ڪهڙي نسل جو ڪتو آهي؟ اهو اڇو اٿو اڇي ڪلر جو. اڇي ڪلر ۾ آهي. ها اڇي ڪلر. ڪيئن معنيٰ لوسي ڪتو آهي يا؟ نه اهو هاڻي ڳالهائي نه ٿو ڪو مان وڪڻڻ نه آيو آهيان ڇاپيل هوندو اهو ان تي. هڪڙو هش پپيز هوندا آهن هش پپيز. اهو ان تي ڇاپيل هوندو هش پپي به نه هوندو آهي بس ڪتو آهي ان تي توکي ٺپ هڻڻو آهي بحث ناهي ڪرڻو. ڪتي کي ووٽ ڏيڻو آهي نه. ها ان کي ووٽ ڏيڻو. ووٽ ڪتي کي ڏينداسين کٽي توهان ويندؤ. ها نشان منهنجو آهي منهنجو آهي اهو. اڇا ها. پوء توهان اسيمبلي ۾ ويندؤ يا ڪتو ويندو؟ چڪ ٿي مان چوان ٿو ته اهو ڪتو منهنجو نشان آ سمجهي. ڪتو نشان ڪتو توهان جو ناهي. نه منهنجو ناهي. ڪتو انتخابي نشان. ها انتخابي نشان آ مان ان کي پوء ٺپو هڻائيندم. توهان ٺپا هڻائيندؤ پاڻ. توهان ٺپا هڻندؤ ووٽر توهان انهي هل ڀاء هن کي سمجهايو ته ووٽ تون ڏيندين. ڪتي کي؟ ها. پوء ته ڪتو کٽي ويندو. ڪتو نه کٽندو، بيست آ، لعنتي نه کٽندو، مان نشان منهنجو آ، سمجهين ڇو نه ٿو، هڪڙي ووٽ هي ڏسجانء قرآن هارائيندومانء. نه سمجهين ئي نه ٿو تون. مون کي ٿورو سمجهائڻ جي ڪوشش ڪيو تان. ڪتو منهنجو آ، مان ان کي اٿاريو آ، ان کي نشان تون هڻندين، مان ڪٽي ويندم. ڪتو ويٺو ڪهڙي جاء تي هيو؟ اهو ان پني ۾ ڇاپيل هوندو هو. اتان اٿاريو اٿس. پلي ۾ ڇاپيل هوندو ان تي ٻيا به نشان لکيل هوندا ان کي ٽپو هڻندي پر ڳالهه ختم ڪيڏو بحث ڪيو ٿي. نه پوء اسان کي ڇا ملندو ڪتو ملندو انعام ۾. ڪتو نه ملندو پوء توکي وري مان توکي انعام ڏيندم گفٽيون ڏيندم پيسا ڏيندم روڊ ٺهرائيندم توکي معنيٰ چرچ تنهنجي لاء فري هوندو. توهان کي ڇا ملندو. مون کي ڪتو ملندو ڌوڙ پوي ته مان هارائي نه کپي ڄٽ ۾ ڪجهه سمجهه ۾ ته اچئي ڳالهه چوانء ٿو ته ڪتو آ منهنجو ان کي ٽپو هڻجي ته مان ڪٽندم ني. اڇا. ها هن کي سمجهايو ته سائين ڪتو نشان اٿس او مائي. گهر ۾ ته ڪوئي ڪونهي سائين. پوء ڇو رڙيون ڪرائين ٿو چريو ڪري ڇڏيو ٿي تون ڪنهن کي ڏيندين ووٽ. ڪتي کي. توهان کي ڏيون نه سائين. مون کي ڏيندي ان ۾ مان آهيان. ڪتي ۾؟ ها. ڪتي ۾ توهان ڪيئن آهيو؟ توهان ۾ ڪتو آ يا ڪتي ۾ توهان آهيو؟ مان ڪتي ۾ آهيان هيڏي ويهه هتي ويهه پئسا سمجهايان. پنو هوندو ان تي ڪتو ڇاپيل هوندو ان ۾ مان آهيان. ڪتي جي جڳهه تي توهان جي منڍي هوندي لڳل. ڪوئي ڪونهي نه هيڏي. ٿڪ جي. ڪتي واري منڍي جي جڳهه تان ئي منڍي لڳل هوندي. منهنجي ناهي ان ۾ ڪتو ڇاپل آ اتي ٺڪو ڏيو هڻندي. ٺڪو. ٺڪو نه ڦٽو. ڦٽو. اهو ٽپو ٽپو. ڪتي کي ٺپو. ها. ڪتو جيڪڏهن ڪئو ڪري ڀڄي وڃي. نه ڏي. مان هارو آهيان. مون کي پرواهه ناهي. مان چيئرمين تي نه ٿو اٿان. ٺپو به نٿا ڏيو وري چئو ٿا ڪتي کي هڻي. ووٽ اسان ٺپو نه ڏينداسين اتي پيا هوندا آهن. بس ها سمجهجانء ٺيڪ آ. هاڻي وڃو ٿا. ها نه بس رات سڄي رات سمجهايائين ڪتو ڪتو ڀونڪندو جيڪو وڃي ته ٺپو ڌوڙ پائي الائي ڇا پيو چوي ڪتي کي ووٽ ڏيو کٽيندم مان. هنن مان ووٽ وٺڻو آهي هنن مان ڪڍڻو آهي. توهان کي خبر آهي ته بلديا جي اليڪشن ٿئي پئي؟ نه سر. نه نه ٿئي پئي. نه ٿئي پئي. ٿئي پئي. ها.